ما عرفتش، ما لقيتوش هاد ال dossier، ما لقيتوش. Parce que جمال من قبل انت كي ال rond-point تدور في le même endroit، حوس partout. ما فهمتش علاش انت بالذات دزتولك هاد ال dossier، ما فهمتش علاه. يا جمال، هذا dossier c'est un dossier confidentiel. واش ما فهمتش confidentiel؟ Le camp ولا le ciel؟ راح باباك ما يلزمش نلقاو هذا dossier.